تھری فرما ہی وے ذوق نال محبت نال خلوص نال عقیدت نال جہاں سونے نبی دا کلمہ پڑھ دے وے ان دی ذات درود پاک پڑھوا جا اوچا آواز نال ثواب تھی پوے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب ہائے سب اجازت بسم اللہ نحمدہ ونصلی ونسلم علی رسول الکریم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد قال النبي صلى الله عليه وسلم أنا أحمد في السماء ومحمد في الأرض قال النبي صلى الله عليه وسلم أنا أولهم خلقا وآخرهم بعثا قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا صلوا عليه صلوا عليه صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول اللہ تعالیٰ کی ذات بخش نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں اللہ اس طرح بخش نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں ساری ایک اپنی زبان سریکی ماں بولی زبان ہے میں ایک ربعی عرض کرنا چاہنا قدردان عزتدار شرفا تشریف فرما ہی وے جائیں جہارے دا مدنی دی یاد اچ ودا جائیں جہارے دا مدنی دی یاد اچ ودا ہوں جہارے دا خود اعتماد اچ ودا جیرے اعتماد اچ ہی وے اوہے آنکھو زور دا نہ امیر سردار زمیندار اگے پیچھے ہون دے جیرے حضور دی محفل اچ آ بیٹھا تا ہوں ولے فقیر بانتے بہین دے پیچھے جائیں جہارے دا مدنی دی یاد اچ ودا بسم اللہ جائیں جہارے دا مدنی دی یاد اچ ودا ہوں جہارے دا خود اعتماد اچ ودا اپنے اپنے مقدر دے ہن فیصلے کوئی فساد اچ ودے میں میلاد اچ ودا حاج صاحب توجہ ہے لکھ واری وال پڑھتا ایک بیا رنگ سنا ما چاہ ذکر کر کر محمد دی یاد اچ ودا دور حاضر دے اعلی جہاد اچ ودا ذکر کر کر محمد دی یاد اچ ودا دور حاضر دے اعلی جہاد اچ ودا اپنے اپنے مقدر دے ہن فیصلے کوئی فساد اچ ودے میں میلاد اچ ودے کیوں آہدہ کھنا پتہ ہے تو اکو محبت دے قیدے قانون اچ ودے نہ بے قیدگی ہے نہ بے قانونی ہے تو سوئی قانون اچ بیٹھے ہوئے تو آنکھو دا چاہ نہ نہ علین دے راں دے ہی بے علین دے ہوئے تا دے چھک کے آنکھو چاہ اے حاجی صاحب چٹی داری ہے بزرگ میں کوئی میں ملوم تھی حاجی محمد اجمل آئے بیٹھے بس گالے ہے واللہ اے ہم دے گودہ واللہ میں ہی گالوں آج پھونٹے بات کرنے دا کھڑا داری ہے میں ایمی آگ سمائیں اپنے بھیرا کو سنوے دا کھڑا اللہ دا بخش ہوئے سوکو توجہ ہے نا زور دا آکھو تا میرے ہاں ٹھرے زور دا محبت دے قیدے قانون چوہ دے ہاں کیوں جذب جوانن جنون اچ ودے ہیں عقیدہ ہے پکا تے مذہب ہے سجا محمدی جو ہیں تو سکون اچ ودے ہیں
بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی ہائے صاحب بڑی ایک عقیدہ دا شعر ہے نظامی صاحب اے تاں سے پاک دے درباری نعت خان حضرت شاہ سلیمان پیر پٹھان بادشاہ دے توجہ ہوے میری بات تے تسا توجہ کرے سو جین دے شوق اے داد نری تو ہے تے میں ارمان لگ سے جین دے شوق عرش عظیم ہوے ہن میں دیکھنا چاہنا ہوں دیکھنا چاہنا جین دے شوق عرش عظیم ہوے نالین کی ہو جے حسین ہائے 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 جین دے شوق حسین عرش عظیم ہوے نالین کی ہو جے حسین چم فخر جکوں جبریل کرے قدمین کی ہو جے حسین جکو رب آکھے ماذاق بسر او نین کی ہو جے حسین وہ جین دے ناد حضور اٹھائے حسین حسنین کی ہو جے حسین اللہ بڑی مہربانی بڑی مہربانی اللہ استان اللہ استان اللہ استان بخش اللہ استان بخش بڑی مہربانی اللہ اللہ استان ہائے کیا بات اللہ تو آپ کو عزت بخش اللہ بھامے اللہ دوہائیں جہاں نے تو کو سر فرادی عطا تسا میرا ہاں ٹھارے اللہ تو کو دوہائیں جہاں نے آباد دے شاد اللہ سائیں دی حمد و ثنا دے بعد سونے نبی سائیں دے پاک درود دے بعد واجب التعظیم و تکریم شرفاء محفل ثنا خان رسول معزز مہمانان گرامی میرے پیارے دوستو بزرگو نوجوانو عزیز بچے اے پاک محفل کوئی سیاسی محفل نہیں کوئی تنقیدی یا تردیدی محفل نہیں اے خالصتاً سید الانبیاء عظیم الرجاء معدن الجود والعطاء جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ تاج دار عرب و عجم فخر آدم و بنی آدم صلی اللہ علیہ وسلم دے پاک میلاد شریف دی پاک محفل حاجی صاحب قبلہ تارے سامنے بیٹھن ہر سجن دے سجن ہر دوست دے دوست بت میرے سامنے میرے بزرگیں دے نشانیاں بیٹھن سارے بھرا ہیں مخلص ترین میں کہیں خوش آمد کراں اللہ انہیں حاجی محمد خان کو اللہ بچے سمائے اللہ پاک پورے خاندان دی خیر کرے حاجی علی شیر صاحب ہونے دی اللہ اے کوشش کاوش محنت سعی جمیلہ انتظام اہتمام پروگرام انسرام خرچ خراج جو کچھ بھی ہے اللہ پاک انہیں دا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما تے اللہ دارائن جا سعادت نصیب فرماوے آمین آکو چو چوادر اللہ انہیں کو بچے نال خاندان نال ہمیشہ آباد شاد فرماوے ایک دعا منگو تے منگو سارے اللہ سارے دا خاتمہ بال ایمان فرما زور داک جو اچوا اچوا دن میں کوئی زیادہ لمبی بات نہیں کرنی ٹائم ہوں دے اوہ کچھ کاری صاحب ہونے میں کو پہلے دس دیتے کاری محمد فلک شیر صاحب ہونے کیونکہ تو آرے اپنے مسجد دیت ہوں دے امام خطیب دعوتی ہونے کی تھی آدھے تو مولیوں کی ہوئے تو سانتا بات مولی مولی چلو بلی انہیں میں کو آکھے جے اے اے ہی جاتر اران مار رہا میں اور ٹائم ہی دے تھا کرا مضمونی اوہ جی جا سی اتنا تو کپڑے چھیک کے رکھ میں لگا رہا ہے واز کو فیدا اوہ کو جو واز کرنے جرہا ٹائم ہے دعا منگو اللہ شاء اللہ قبول چاہتا نا نا اچھا بادر نہ کھتا یا نا ہاں ٹھرے چھیک کیا کھتا تھا اور تو دیکھ میلاد مولود ولادت اے ہکے مانے گے جانے میلاد دمانا اے عربی دا لفظ یہ میلاد دمانا تھی دے جمنا بیان کرنا اردو ات پیدائش سدین ساری سریکی ویچ جمنا سدین عربی ویچ میلاد سدین توجہ ہے بات میلاد شریف میں ایمان نال کھڑا دا بات توجہ کر ہے حضرت آدم علیہ السلام تو علاوہ باقی کائنات جتنا کوئی پیدا تھے اندھا جمنا تھا ہے حاجی صاحب یہ جڑا جملہ ہے حضرت آدم علیہ السلام تو علاوہ باقی کائنات کے نبی رسول ولی اصحاب اہل بیت اولیاء مومنین مومنات مسلمین مسلمات جتنا کائنات کے تھن انہیں دا جمنا بولو جمنا ذریعہ زور ڈالا ہوتا جمنا جمنا تو ہارا ہی تھے
جمنا میڈا ہی تھے جمنا حاجی صاحب دا تھے حاجی محمد خان دا تھے ساری کائنات دا جمنا تھے لیکن میں الا اللہ دی قسم چاہتے حدام ساری کائنات دے جمنے ایک پاسے میرے پاک محمد پاک دا جمنا ایک پاسے سمجھ آگی ایک بھی بات وال توجہ کر ہر نبی ہر رسول آمن دے بعد چرچے تھے کہیں کلیم اللہ دا نعرہ مارے کہیں ذبیح اللہ دا نعرہ مارے کہیں آدم صفی اللہ دا نعرہ مارے کہیں نوح نجی اللہ دا نعرہ مارے کہیں ابراہیم خلیل اللہ دا نعرہ مارے کہیں یوسف و صدیق اللہ دا نعرہ مارے کہیں جناب عیسیٰ روح اللہ دا نعرہ مارے دنیا تے آئین کتاباں ملین نبوت رسالت دا اعلان کیتے نے چرچے تھن کائنات دے اندر لیکن واحد شخصیات جن دا تو میں کلمہ پڑھتے ہیں پاک محمد عربی اجن آیا نہ اما جمایا نہ عربی دنیا کو رنگ لایا نہ آدم کنے لاتے عیسیٰ تک میرے پاک محمد دے نہ دے چرچے پہلے ہن پہ دوں توجہ ہے بھلا اگر ایویں ہے تے پجے زور داکھو نہ نہ حضرت چھک کے آکھ جو چبا دے نال سارے نبی آمن دے بعد چرچے تھن میرا نبی پیدا نہ تھی یہا نبی دے نا دے چرچے پیدا آدم علیہ السلام آنج واسطے دیندہ کھڑا ہا اللہم انی اسالو کا بحق محمد و آل محمد بلین دینی بھے بلین دینی بھے پاک نو علیہ السلام آنج واسطے دیندہ کھڑا ہا پاک خلیل اللہ آنج واسطے دیندہ کھڑا ہا پاک ذبیح اللہ آنج واسطے دیندہ کھڑا ہا پاک کریم اللہ آنج نارے وطا مریندہ ہا پاک عیسیٰ روح اللہ تو آدھے میرے پاک محمد دا جمن کنو پہلے اعلان ودا کرے دا آکھو دا پڑھا چاہا نا سارے آتھ ایک مولی یا ذاکر یا پیر یا امیر یا شاعر دا لکھے ہو یا نہیں رب دا کلام حافظ صاحبان وچ میرے ماں آپ ذمہ وار ہاں 28 پارہ ہے سورۃ الصف دی اندر رکوع پہلا ہے پورا اے منظر جی میں بنائی بیٹھے وے اے ایویں کہ مولوی دی تقریر نہ ہئی کوئی بڑے علامہ دی تقریر نہ ہئی کوئی ملک تے خان وچ نہ بیٹھے ہن اللہ دا نبی واز کرے نہ کھڑا پیچھے بنی اسرائیل دی قوم ہئی خطاب نبی دا ہن جنگل تنا من آکھیا ہسی آخر سٹیج لگیا ہو سے چار بندے پڑھا چا قرآن مجید دی اندر اللہ بن یاد رشاد فرمائے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي جن دا ہاں ٹھرے یارو ہو چاک میں اپنے رونا کے جا گیا ہوں تو آجا محبتہ دے کے اللہ پاک نے وال فرمے دے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ و مبشرا برسول یاتی من بعدی اسمہ احمد جن دا قرآن سن جے ہاں ٹھرے اچھی آواز ناول اللہ دا پاک نبی ان واز کھڑا کریں جے میرے کھائے واز کتھ دا ہا نماز دا واز نا ہا روز دا واز روز دواز نہا حج دواز نہا زکاة دواز نہا ملک دے خانے دا مجمع نہا بنی اسرائیل دی قوم ہے ملک شام دا ہاو واد پاک نبی دا ہاو پہلے اپنا ناؤں ڈشنے تعارف کروائنے میں کون تھی ناؤں وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ میں مریم دا پت راؤں میڈا نا عیسیٰ آئے بل من سب دسائنے میں کوئی چیئرمین نہیں میں کوئی ناظم نہیں میں کوئی ایم پی اے نہیں بلکہ فرمائنے انی رسول اللہ علیکم
میں اللہ دا رسول پانتے آیا تو ہارے کنے قبلہ پتہ لگے ساکوں اور تے توجہ اے دسو اے مجمع کیوں کٹھا ہے بندے کیوں کٹھے کیتے وے پر میں نے دو گال ہی کرنی ایک بات اے مصدق لمہ بین یدیا من التورات مصدق لمہ بین یدیا من التورات اور تے توجہ کرائے جر ہم میرے کنے پہلے پاک رسول تورات والا نبی این دنیا جہان تو گزر گے ان دی تصدیق ودا کرنا دوجی بات ایک او نبی اجن آیا نہیں اما جم آیا نہیں عربی دنیا کو رنگ لایا نہیں ان دا اعلان ودا کرنا وے لوگو و مبشرم بے رسول یادی من بعدی اسمہ احمد دیکھو اللہ زبان تے زور دا کو یار نہ نہ گج بچ جا کو جا چھ کیا کو جا تیری عزت ماں توجہ ہے و مبشرم برسول یاتی من بعد اسمہ دیکھو میٹھا نام لگے او اکھ اپنے نام گھندے وے پتر دے نام گھندے وے اپنے نبی دا نام تا گھنو جا پیچھے من بعد اسمہ احمد ایک عورت اٹھی کھڑی اور طریقہ ہے اللہ دا نبی تو ہی شان والا تیری امی اے حضرت عیسیٰ نبی کو آکی حضرت صاحب توجہ کرا پڑھے لکھے لوگی بے حضرت عیسیٰ علیہ السلام تو سادہ سوان عیسیٰ علیہ السلام شان والا ہے کہ ہوں دی امہ بی بی مریم ایمان نہ دسو جر ہی بغیر گھر والے دے پتر جمعی کھڑیے پوتری تا مولی تا نہیں جمیا عام پیر تا نہیں جمیا اکو اللہ دا نبی جمیا اتھائیں اگر تارا دماغ حاضر ہوئے میں اپنے نبی دی عزت عظمت دے جھنڈے بلند کرتا دکھاما چاہتا ہاں حضرت عیسیٰ علیہ السلام بغیر ابے دے جمیا بولو بغیر بولو بولو بغیر تو میں ایک قانون ہے تس زاو جائے نسنائن جوڑا ہوئے وط اولاد تے اللہ دا نبی ہائے ہائے یہ گال دا سمجھ نہیں ہے جیرا آدھے مائے تے نبی ہی کو جھیاں اکو آکی میں جامنی کا پتہ لگا نیوے سمجھی نیوے سمجھی حاج صاحب جیرا آدھے نبی تے مائے ہی کو جھیاں ہے اکو آکی میں جامنی کا پتہ لگا جیرا بغیر ابے دے جمع چنگا سمجھ دو بولو کوئنہ صحیح جنہیں اللہ ہر کہیں کوریاں دے ڈریکٹر تے ڈریکٹر میں کوئی منکر نہیں ڈریکٹر دا لیکن ایک بات ہے جنہیں شاید ڈریکٹ ہون دیئے ان دے بچے ڈیفیکٹ ہون دیئے بلین دنی وے گھٹی بار گئے وے سمجھ دنی میں پشتو بلین دکھنا دور داکھو عیسیٰ علیہ السلام بغیر ابے دے آج دور کوئی جام لکھا لے پتہ رکھے چنگا سمجھ دن معلوم تھی دے نبی بئی شائع ہوں دے امتی بئی شائع ہوں دے اجا نبی پاک نال مقابلہ چاہ بیگال حضرت آدم علیہ السلام جب بے دنان دے بے اما کائنی نہ اببائے تے نہ نبی منے دو اتنی دا بول پو وہاں پتہ لگیا تو آرہا آدم پاک دا نہ اببائی ہی بے تے نہ ہی بے نبی ہے معلوم تھی دے نبی اینی آدھے جی میں تو میں بڑھ آئے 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 حضرت صاحب گال کو سمجھوتا صحیح نبی اینی بڑھ دے جی میں تو میں بڑھ دے آئے تھے تیری میرے دا امائی تھا یہ ابائی تھی یا والوں دے تو میں ہاں من نطفاتن من نطفاتن فیدا ہوا خسیم مبین سورة یاسین کیا کئی جہیں تھے کھڑے انسان نطفے جو پیدا تھے انہیں میری بات توجہ ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سادات کرام آل رسول اولاد بطول پیر سید محمد اشفاق امشاہ سے بخاری اے ہنچاس آگئی مزا آگئی ہن بہتی ہو پیریں کو منہ دے بہتی ہو نبی دی آل کو منہ دے بہتی ہو
احتیاس صاحبے چلو مرشد کو واعظ سنو واجبت اسا پڑھ دئی ہا سے اکٹھے تے ایک دو جماعت دا گپ جو دا فار کر لے انوار نو پڑھ دیا سے حضور کاظم حسین دے مدرسے پر ہاں ٹھردا پہ بھلا نا پیر کو دے کے خوش تھائے وے تا خوش تھائے وے دا زور دا جے کو جے اللہ سبحان دی تے شکر ادا کرو چوا دنا جندا ہاں ٹھردا پہ وات وی آکھو جا میری بات مرشد عرض پیا کرے نا ہم ابے آدم دا ابا ہی کائیں ابے آدم دی اما ہی کائیں نبی بولو حضرت وال اے اے میں لائن لگی اے اے حضرت عیسی علیہ السلام دا ابا کائیں اما ہے والے نبی بولو یار عیسی علیہ السلام دا ابا کائیں اما اے دعوت فکر ہے بتا کوئی مٹی دی پیداوار نطفے وچو پیدا تھیا ہویا تے مقابلے نبی نال پیا کرے میں تے نبی ہی کو جیاں وے کیری شاہ ہی کو جیاں وے آدم پاک دی ابتدا دے اللہ پاک نے ون کی دکھائیے 124,000 انبیاء و رسول دے وچوں کائنات کو ابتدا دکھاواں کائنات کو انتہا دکھاواں ابتدا آدم دیے انتہا عیسیٰ پاک دیے جناب آدم کو بغیر اما تے ابے دے پیدا کیتے سی والی نبی بنائے سی جناب عیسیٰ کو بغیر ابے تے کل ہی اما نا پیدا کیتے سی والی نبی بنائے سی دسنا چاہندا ہا تو کو اے پتہ نہیں جیڑی شاہ وچ تسا ہوندے وے نبوت ای شاہ وچ پیدا نہیں ایک بھی گال ایک رب دا قانون بھئی ہے رب دی قدرت تو میں قانون نال پیدا تھی نے ہاں واہ واہ نبی سمجھی نبی رب دی قدرت اسے دا دتا دے وہ حاجہ پتہ لگ سبحان اللہ سبحان اللہ بولیں تے نہیں بھے بولیں تے نہیں بھے تو میں قانون نال پیدا تھینو نبی رب دی بولو بولو رب دی پرلا جو دماغ ہے کیویں خلال سٹی کھڑے جنے ابا ماں بشارے پوتر نور ہے کی ہاں جھیڑا ہوئے ہن نور بشار دے وچ وی پیدا تھی دے بڑا ایڈو بشار ہوئے پر ہاں نور ہوئے کیڑے رنگ نال ہن اگر توجہ ہوئے تو میں پڑھا چا سبحان اللہ میں جا اپنی رونا کے جایا کر میں بات کرنے دے اوچ بات نہ کھوتا دے سبحان اللہ او بھائی صاحب اتنا ٹائم کہاں نہیں ہے جتنے تو آدھو دیکھن پائے گئے سارے میرا بات بات تلے نہ ڈھائے پہ زور داکھو مارکا سبحان نا اوچ بات نہ دیکھ تو ساں علام نے تو میں بات سنا ہوں سبحان اللہ اگر چاس جمین دیئے تو بار کو جو دا دیدی بھی دیئے گھنڑ قسمت ہوندے بندہ الا تا کریں دے چلو اے اے تو سے شریف دے مہمانن تو سے علیحدہ دن آدھر تا ہوندے بندے دا آدھر وہ مہمان نوازی زور دک زور دک زور دک سبحان اللہ کوئی جو بندہ کہ نبی دا تھی گیا نور تو سمول یاد ہو اچھا تے اما تھی گی بشار ہن بشار دے وچ نور پیدا تھی دی عقل بنے دے نے پوچھدا دا چے وچ چڈا چا پیدا تھی نے دا چے پتھر چڈا چا پیدا تھی نے آہا واہ واہ کیا نکتہ ہے نہیں سمجھ میں کیا کر رہا ہوں ہائی صاحب دا چے وچ چڈا چا پیدا تھی نے یا پتھریں جو پیدا تھی نے واہ واہ دا چے تو دماغ کیا چپ کر گئے دا چے وچ دا چے پتھریں تو نہیں تھی دی جے کر تھی پے دبال خلاف قانون نہیں حضرت صالح علیہ السلام کو آکھنے کریم نہیں بھی بنے دے کیوں نہیں بنے دے وہ آدھن کشہ دکھا کیا دکھا وہاں وہ آدھن اے پتھر دی چاٹی ہے ہاں ایکو اشارہ کر اے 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 دو ٹکڑے تھی وے ہندی وچ ڈاچی پیدا تھی وے ڈاچی گبھن ہوے وال پوے ویا دے وے توڑا وہ توڑا تیری نبوت دی گواہی دے بات منے اللہ اللہ اکبر واہ واہ اج لئی اویڑے ہن اون ویلے تاں ویڑے ہاں ہاں اج لئی ہن بھلے اجی لیکن اون ویلے تاں زیادہ ہن ہن دسو پتھر چوں دو حصے تھی وے تے ول ڈاچی توجہ کریم رب یہ کیا دیکھنا ہے یہ ادن ہند اشارہ کر پتھر دی چاٹی دو اللہ فرمیندے ول موجا کی تو میں نال نہیں سبحان اللہ سبحان نال نہیں
اشارہ میرا کریمہ اوہ آپ پیدا جا کر میں ضروری اشارہ کرنے فرمایا دو چسان بان بیسن اوہ کس جا تیری چاس بنسی میری چاس بان بیسی اچھا پیدا تا کرنے میں اشارہ کرنے تائیں تو اشارہ کرے سے پیدا میں چا کرے سا میری قدرت بان بیسی تیرا موجزہ بان بیسن نعرہ تکبیر نعرہ رسالت سبحان اللہ سبحان اٹھرے بیدا دھوڑ دا کوئے تیندہ روح خوشتی میں اچھو آدنال معلوم تھی دے نبی این پیدا نہیں تھی دے جی میں تم میں ہون سمجھے یہ ہون سمجھے یہ نبی پاک دی اما فرمین دن سنا ما چاہیے جتنا میں زور لے ساں تو آج اکنو وہ زور لما ہوں ملکی بیتا گھار کہی بے کوئی اللہ مافر حضور دے نوکار ہی بے زور داکھ سبحان اللہ نبی پاک دی اما فرمین دن پہلے مہینے کرے لاتے ناوے مہینے تک ہر عورت دے جہاں سے مکہ جہاں عورتاؤں جسمانی لحاظ نال جسم بھاری تھی ویندے مہانے دے لحاظ نال لیکن اما پاک فرمین دن پہلے مہینے کرے گھنتے آخری مہینے تک میرا جسم بھاری کائیں نہیں رب جہاں عورتاں آکھن مکہ کے جاور تاکھن آمینا بھول دیتا نبھی تو آدھی میں حاملا ویتا کئی شائع نہیں جسم بھاری نہیں تھی آؤ اللہ دی قسامے اور تا حیران قدرت کنے آواز یہ اے ہو لال نہیں یہ رات تو ساں سمجھ دے وے یہ دنال جسم بھاری تھی وے اللہ دی قسامے اے ہو پاک عربی اے بھار چموان آیا بلکہ امت دا بھار چوان نبی پاک دی اما فرمے دن جنہ بارہاں دی رات آئیے برکتیاں لی رات آئیے میلاد دی رات رات بھی ڈھل دی گئی ہے رحمت دی تار بھی حل دی گئی ہے میں کل ہی دے کل ہی ام میڈا کریم ربا آج میڈی اپنی اممہ ہووے آؤ آج میڈی سکی بھین ہووے آؤ میڈے نال باہمنہ درد ورامنہ بڑا تکلیف علا وقت ہوں دے بچے دی پیدائش والا میڈے دل جی خیال دا آمنہ تے دید دل آمنہ میں جو دید لئیے آسمان والوں ایک نور دی پال کی لائے آئی چار بی بیاں کتی بلین دنی بے چون کن چڑی جاتا نہیں بے یہ بے چڑی جاتا زور دا کتنی زور دا کتنی چار بی بیاں وڈے قد والی بی بی سونے موں والی میں کو آتے پیار لیتے سی میں کوئی میں ہانال آکھت مبارک ہوئی آمینہ ماں کے اممہ نراض نہ تھی نی دوسا مکہ دیکھائیں نی بھی مدینہ دیکھائیں نی بھی جدہ دیکھائیں نی بھی طائف دیکھائیں نی بھی میجا ڈٹھا ہویا کائیں نی بھی ماں تاکو سنجاتا نہیں فرمینر کی میں سنجانے وڈے جوان دی اممہ جو تھی آئے وڈا جوان ہوئے وڈا توجہ نہیں بیکی تھی ادو حضور دی ولادت شروع تھی وانا پہ ہون اور تے میں لمبی بات نہیں کر درخواستہ ملن پائے گن زمین آکھے میرے تے ولادت تھی وے اسمان آکھے نانا میجا کریمہ میج ہار کوئی اپنی داج بنے دے میرے جو حضور آتھا میرا نابات رہے زمین آکھے میرے ہوتے اسمان آکھے نونا میرے ہوتے ایڈو رات آئیے وہاں کے کریمہ میرے ویچ آوے میرا ناو ودھے ایڈو دیں آکھے کریمہ میرے ویچ آوے اللہ صحیح فرمائے مجھے نہ تھی وہ سارے کو راضی کرے سا ہائے کریمہ ایک نال یو اللہ سے سمجھ ونجھو ہتا داد رہو آجا میرے نا درخواست نہ تہین چار تے محبوب ہکے نال سارے کو راضی فرمے اے اوہ محبوب ہک تھی تے سارے کو راضی کرے تو آپ کو ہک دا پتہ ہی ہے آج میرا روح آیا کھڑے قسمت نال حاجی صاحب سجدہ باتی میں کرن دیتا سالانہ ہے تو سدا ہر ویلے سجدے دے چلو حاجی محمد خان ہونی انہیں قسمت نال ہوں دسا ہک بلین دنی بے ہیک
ایک بال ایو جی شام حاجی صاحب تو دا بال کو چئی بر ڈوترے پوترے کو ایں پیسے کھنن کھیسے وے تے بال کھیر جے کھن ہزار والا نوٹ چات کیتے کرنی پڑ پڑ پر لے بے بندیا کے ہائے صاحب اے بھلا ہن لاڈن بال ان ہزار روپیہ کیا فائدہ ہے گل گیا کوئی فائدہ تو نہ کبڑی سو نہ دھڑکا دے سو اکھ سو یار کیا کراں تھیا جو ہے ہائے نا نا نہیں داد نہیں مری تھی حاجی صاحب جن دی ہک اکھ ہوے ہن کن پچھا دی مرشد ہتو ٹھڈا سا نکل ویسے یار تو آدھا تھا سچ تیری گل کوڑی نہیں بھنجا ون دی کھائے نہیں گل ہی میں جو ہزار روپیہ ضائع تھی گیا کہ کام ہی نہ آیا لیکن میں کیا کراں میری مجبوری ہے جو دماغ حاضر ہوے تو تاکو تیری سیر کرواواں نہ حاضر ہوے تو ایویں ایویں نہ ایویں نہ حبیب ابن مالک یمن والے کو سڑوایا ابو جہل اکھے دی محمد پاک سا کو قابو نہیں دیندا نمیاں نے گل ہچ نمیاں نے تو وڈا عالم ہی تو آج کو چپ 12000 بندہ اس نا 10000 12000 بندہ گھن تے ٹور کے یمن چوں نبی شیخ نے آ گیا حضور سڑی جا ہن توجہ میری گال اے وفا لہی وتا دامن جاری وے خدا دی حاجی صاحب توجہ ہے گال ٹکرن 12000 بندہ گنتے آئے نبی پاک دے سامنے آئے ادے میں کو دیکھنے جو جادوگر ہے نبی فرمایا جادوگر نہیں میں محمد نبی تھی نہ اللہ انہاں کہ نبی اے تو بال رنگ دکھا فرمایا میں مانگ جڑا کچھ منگا جبل ابن ابی قبیس جڑی صفا مروہ دے نال پہاڑی نہیں کھڑی اگے مسجد ہلال ہوندی ہن مسجد بلال سدن ہن میرے دکھا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ادے کیا دے توجہ ہن ویلے سوا پہاڑا 10 دا ٹائم نہیں ہوندا جو 10 دا سوا پہاڑ تے سے اکے ایڈی ڈی ہاں پھری کو رات بڑا سبحان اللہ دی کو تے رات ہی 14 ملی داد رہو ہاں چا داد رہو ہاں چا نا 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 ای نہ جویں مایا دوں میں واکھو دیکھو بنا رات راتی چوڑی میں دی پکا پورا اے چاندر ہوئے وال وال کر اشارہ اے تھی وے دو ٹکڑے وال آوے تلے وال ہیک اے ادھا ایڈو گزرے ادھا ایڈو گزرے وال تھی ونجے کٹھے تیرے سیر جو تے ایمیں کھارتے نبوات دی گوہی دے وے وات من کنو سو تو سا سارے ملک خان جتنی بیٹھے وے کٹھے تھی وہ دیکھو رات بنا سکتے وے ہی وے جرات وے بولو نبی سہی فرمائے ایو کو جے بس ہائے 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 داد نہیں ورتی جائی سہی کرے معلوم تے حضور دے کو کئی شے کہن بس ایو کو واں سی کی تھوڑی گل حضور ہی میں اشارہ کیتے دہ دی رات بنیے رات ہی 14 دی بنیے پر نبی فرمائے اشھد اللہ الہ اللہ جو کیتے نے چاند دو ٹکڑے تھی اگے پر تلے زمین تے آئے ایک ادھا ای بغال چوں ادھا ای بغال چوں والے اکٹھا تھی گے حضور دے سر تے میں گھمن کھڑ تے لوکن دے چیتے نہیں لے گے ہائے میرا کریم یو محبوب بنائی کھڑے جڑا تیری قدرت وچ ہاتھ پاتی کھڑے تو بنے دا کھڑے اے چاند بنے دا کھڑے فرمایا او ہو جانے ایک جو تھیا واہ واہ ہائے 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 میرے کوئی ڈھیگ سارے ہیں بڑا بسم اللہ بنایا جو ہی دے کیتے ہیں تروڑے ہی دی مردی جوڑے ہی دی توجہ ہے مقام صحابہ علی دی جھولی ہے بس پیا کرنا با بس پیا کرنا بس اے او ان جانے نہیں جو باتی تھوں کرے بریک لاؤ تے بال بانی رکے سلار بہن نو اے محمد ان جانے ہاں توجہ ہے میں آپ بال تنم ہی میں دے دا کنا ٹائم مقام صحابہ علی دی نبی دا سارے دیگر دے باس امیدانی فطری تقاضا حکم آد نہ تھی باہد نبی سی سومتن کیوں پر سومت ول اکھی جنوٹے نے فرمانے ایک جارے اکھی نوٹی جنیا تہن دیکھاں علی عبادت پیاری کریں دے یا میری اطاعت پیاری کریں دے ہائے ہائے حضور ستن ایڈو ڈین لاہن پائے گور تے رکھا ہے اکھ دے وچوں اکھ دے وچوں لوگ تے نہ ہنج ڈٹھی ہے میں ہن علی دی ہنج آکھاں میں دا درے ادان دے ڈٹھی ہے جن دی صلات نے زمان قیمت نہیں بھر سکدے پیچھے حضور دے چہرے ودو ہاتھ آئیں ایویں اکھ ماز آخ دی بھال تے فرمانے کہیں روئی روایا بے کہیں نہیں نماز بیندی پی سے جلاندا پیا حضور پاک فرمانے ہن داسا قضا پڑھدی ادا بلندنی رے اج پتہ میں کہے رنگ جایا کھنے بڑا روہ تک قضا یا ادا
واکسی تسی ہو تے کزائی پڑھا لوگ کیا اکسے محمد لوگ کے نمازاں کدا ودا کروے دا حضور سمجھا تو تیار تھی جلدی کر وال آیو سے ولیا آیا حضور جسم دا زور نہیں لایا پوری بازو دا زور نہیں لایا ہاتھ ید اللہ دا زور نہیں لایا پوری انگل سبابا دا زور نہیں لایا انگل دے اتلے ڈوڑے دا ایمیں ذریعے ایک اشارہ فرمائنے سورج واپس ولیا آئے دیگر دی جاتے کائنات دے چیتے رہ لیکن انہیں کہ ہونڈے دے پیادے لانتا پیا اے وقت ولدان دا پی اے کون ہے ہو جیا انہیں کہ پاک محمدی میں ہائے ربا یو محبوب بنائی جرا تیری قدرت ہاتھ پاتی کھڑے تو لہیندا کھنی اے ولیندا کھڑے تو لہیندا کھنی اے ولیندا قدرت کنے آواز آئیے تھیا جو ایک ہائے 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 كلهم يطلبون رضائي وانا اطلب رضاك يا محمد آدم تلا عيسى توني هر کوئی میری رضا گلیں دے میرا محمد عربیا میں رب تھی تے تا محمد دی رضا توجہ اے وقت کدے ہی جیندے بکیا ہون اے میرے تانسے شریف دے مہمان درباری پیر پٹھان دی نگری دے توجہ اے ہاں جی تو ملے غلام مصطفیٰ ملے غازی کھر سارے مرید نو تھوں دے حضرت پیر پٹھان دے انہیں دا پروگرام ہے رات ملتان فتمایا کہ میرے جو سجن تے سارا وطن تے وطے ہیں یارے نال باہر آتے دو ترائے مصر لمبر کرنی نہیں صرف درود پاک کی پڑھو چا مہمان ہے دیجی میں مہمان نوازی کہ میں کو آکھن دی لوڑ ہے نا تو سا درود پڑھو چا حضور دی ذات ہے دو ترائے شیر عرض کرن اندے بات میں مرشد آئے محفل قبول فرماوے حضرت قاری صاحب دے حکم دے تاں پاک محبوب دی محفل تشریف گنایو او لجپال دی محفل او لجپال دی محفل کہ نالائن جیندی کو بوسے دے ون دا ناز عرش اولا کریں دے ذوق نالا کو سبحان اللہ نالائن جیندی کو بوسے دے ون دا ناز عرش اولا کریں دے کریم اے جہاں جو شہر والے تو جھل کے پتھر دعا کریں دے شریف اے جہاں جو جیندی دھی دی رضا دا سجوی حیا کریں دے الف تجھے تئیں تمام حرفیں دا نطق جیندی سنا کریں دے کہیں کو بھی جیندی ابتدا انتہا دا ملیا سراغ کہنی اے جہاں بے عیب جیندے نا تے بھی سکھنے نقطے دا داغ کہنی محبت نال جیندے ملا شریف تے آئے بیٹھو جیڑے حضور دے ذکر خیر تے خوش تے ذوق نالا کچھ سبحان اللہ چڑ پیا فلک تے چن حضور پاک دا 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 عرش فرش تے جشن حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا پیا فلک تے چن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا روشن روشن عالم سارا چمن چمن حضور پاک سرے کی دی سمجھ جاندی پے تے ذوق نال کو ذکر ہے چمن چمن حضور پاک دا ذکر ہے چمن چمن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا ایسے میں میلاد تے خرچا میرے جان اونوں آکھو بندہ بن حضور پاک دا اونوں آکھو بندہ بن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا تو جگ آپ دا صدقہ کھاوے تو جگ آپ دا صدقہ کھاوے
ਇੱਕ ਕਿਉਂ ਕਰ ਗੀਤ ਲਗਾਵੇ ਤਾਰਿਕ ਕਿਉਂ ਕਰ ਗੀਤ ਲਗਾਵੇ ਮੇਰਾ ਤਨ ਮਨ ਤੇ ਧਨ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦਾ ਮੇਰਾ ਤਨ ਮਨ ਤੇ ਧਨ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦਾ ਅਰਸ਼ ਫਰਸ਼ ਤੇ ਜਸ਼ਨ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦਾ القدوس السلام المؤمن المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم وعلي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواه فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواه وما أرسلناك إلا رحمة للعالمين إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا ما كان محمد أبا عهد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين فكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله
والله أكبر الله أكبر ولله الحمد برحمتك يا أرحم الراحمين تمام حاضرين اول آخر دروش ایک دفعہ الحمد شریف ترے دفعہ قرآن شریف پڑھ لو اور عزت ثواب پیر اور نبی کریم